با عرض سلام و درودی به پایان به شما بینندگان گرامی و علاقمندان و دوستداران ورزش. موسم آببازی را از مؤسسه دولتی مرکز خدمت رسانی آبشاران ادامه می‌دهیم. یادآور می‌شویم که برنامه متین با دستگیری ریاست کار با جوانان و ورزش شهر دوشنبه از این مکان تهیه می‌گردد. نکته نماند که شرط‌های برنامه امروزه متین از روی نمودهای ورزش آبی برگزار می‌شود. یادرس می‌شویم که برنامه در شکل دستوی تهیه می‌گردد. مسئولیت می‌دهیم ما را مدت همراهی کنید چون که در پیش ما را بازی‌های جالب و شوق‌آور منتظر است. بینندگان گرامی، قبل از آغاز شرط‌های برنامه شما را با دسته‌ها و هیئت یکمان شناس می‌کنیم. دسته یکمی برنامه وحدت نام دارد. دسته دوم باشد سامان نام گرفته است. و دسته سوم استقلال نام دارد. دوستان عزیز، می‌گذاریم با معرفی هیئت یکمان. نامزد به استاد ورزش جمهوری تاجیکستان اسماعیل جان محمد علیف. نامزد به استاد ورزش جمهوری تاجیکستان ابراهیم جورایف. دوستان عزیز، فکر می‌کنم که حالا از نزد آینه نیلگون دور نشدید و توجه به برنامه متین دارید. حالا رسم به شرط اول برنامه. در شرط اول برنامه هم قابلیت جسمانی و هم هنر شناوری اشتراکیان سنجیده می شود. در شرط اول برنامه اشتراکیان را ضرور است که از طناب گذر نمایند که درازی طناب تقریبا 8 و 9 متر تشکیل می دهد. آنها را ضرور است که از یک طرف باید از طناب گذر نمایند و از طرف دیگر باشد شناوری کرده به نقطه معین شده باید حاضر شوند. نکته نماند که غالب از روی وقت معین می گردد. اینک دوستان عزیز، با شک داور شرط اولی برنامه متین آغاز گردید. اکنون فرهمند اولین شده از دسته وحدت به شرط برنامه پرداخت. خوب ببینیم که چگونه شرط را اجرا میکند. شرط اولی برنامه یکی از شرط های مشکل ترین به حساب می رود، یعنی که مشکلی در آن است که از انمی طناب باید آنها احتیاطکارانه گذارش نمایند. نه هر کس میتواند که از این طناب بدون خطاگی هنر و استعداد خود را نشان داده گذر نماید. قاعده شرط همین است، باید از طناب تا انمون اخیر، تا اون نقطه‌ای که علاقه اشتراکی ما نزدیک شده است، باید تا انمون نقطه حاضر شوند و از آن طرف باید شنا کرده به نقطه اولینه برگردند. اشتراکیان را ضرور است که زودتر حرکت نمایند. باید شرط همین است، از این طرف باید از طناب گذر نمایند و از طرف دیگر باید شنا کرده به خط معین شده حاضر شوند. اینک رستم به شرط برنامه پرداخت. رستم را می‌بینیم که بسیار چست و چالاک است، زیرک و هوشیار است، یعنی که هوشیارانه گزارش کرده ایستاده است. احسن میگوییم، خیلی فعال است. همین گونه باید هر یک اشتراکی تواند که از عهده اجرای شرط به خوبی برآید. آفرین میگوییم. ببینید که هنر شناوری‌اش هم به نهایت خوب است. احسن میگوییم بر رستم. اکنون نورشد شرط را ادامه میدهد. نورشد را میبینید بینندگان گرامی. نورشد را ضرور است که باید هرچی زودتر از عهده اجرای شرط به خوبی برآید. آنها را ضرور است که باید زیر شعار یک کس برای همه برای یک کس باید هنر نمایی کنند. اکنون نزدیک شده ایستاده است نورشد هم و در اینجا باشد هم دسته های او دستگیری کرده ایستادند. مخلصی دارند تا اینکه بدون خطاگی شرط را اجرا نماید. احسن آفرین میگویم به اشتراکیان دسته وحدت که به یگان خطاگی شرط را در مدت کوتاه اجرا نمودند. آفرین میگویم. دسته وحدت شرط را در مدت 2 دقیقه و 11 ثانیه اجرا نمود. توجه میکنیم به مهارت دسته سامان. اشتراکیان دسته سامان به شرط برنامه پرداختند. محمد یوسف رو میبینیم از دسته
سومون اولین شده شرط رو اجرا کرده ایستاده است و اکنون گذشتن برای محمد یوسف کم مشکل است و او را ضرور است که باید تا آخر حرکت نماید چون باید شرط رو درست اجرا نماید. اکنون میبینیم که میافتد و او را ضرور است که باید باز برگردد به نقطه معین شده، یعنی که نقطه اولی خود. اینک اشتراکچی دیگر شرط رو ادامه میدهد. محمود است. محمود شرط رو ادامه میدهد و همدسته او سومون آمادگی میبیند برای ادامه دادن شرط. آفرین میگویم با محمود که به یگان خطاگی شرط رو اجرا نمود. زودتر باشه. خیلی خوب. سومون شرط رو ادامه میدهد. سومون رو میبینیم. سومون اگر در حالتی که تواند که هر چیز زودتر به نقطه معین شده برسد، این هم البته به فایده کار است. خیلی خوب، احسن میگیم با سومون. خیلی شناوری خوب میکند. آفرین میگیم. نتیجه نشان داده دسته سومون 2 دقیقه و 2 ثانیه رو تشکیل نمود. نوبت دسته استقلال فرو رسید. یوسف رو میبینیم. دوستان عزیز بسیار جهش‌های خوب دارد. ببینید دوستان عزیز چگونه حرکت میکنه. بالا هم دسته او محمد آمادگی میبیند تا آمدن یوسف. خیلی خوب. بینندگان گرامی یادرس میشم که برنامه متین با دستگیری ریاست کار با جوانان و ورزش شهر دوشنبه از مؤسسه دولتی مرکز خدمت رسانی آبشاران با ورزشگران ادامه دارد که از نمود صنعت محاربه های آمیخته مشق و تمرین میکنند و بارها در مسابقه های گوناگون اشتراک کرده نتیجه های خوبی ورزش را به دست آوردند. علی آمادگی میبیند. اشتراکچی سومی دسته و اکنون میبینیم علی را ضرور است که باید زودتر حرکت نماید. در حالی که اگر علی به خطاگی شرط رو اجرا کند فکر میکنم که امتیاز آنها با دسته وحدت برابر خواهد شد، چون دسته وحدت هم به خطاگی شرط رو اجرا نموده بودند. خیلی خوب، احسن بگیم. زودتر باشه. بس پرش شده است. احسن، آفرین. دسته استقلال شرط را در مدت 2 دقیقه و 7 ثانیه اجرا نمود. بالاخره در این شرط غالبیت صفر را به دست آورد. дар шарти аввали барнома иштирокчиёни дастаҳо ҳунари шиноварӣ ва ҳам қобилияти ҷисмонии хешро нишон доданд. дар натиҷа дастаи истиқлол дар муддати 2 дақиқа ва 7 сония шартро иҷро карда 10 голро ба даст оварданд. тими ваҳдат ҷои дуюмро касб кард. натиҷаи вақти дастаи ваҳдат 2 дақиқа ва 11 сонияро ташкил дод. دوستان عزیز هستیم به شرط دومی برنامه متین
و یادرس میشویم که برنامه متین از مؤسسه دولتی مرکز خدمت رسانی آبشاران ادامه دارد. در شرط نوبتی اشتراکیان را ضرور است که باید شناوری به طرز آزاد رو اجرا نمایند و نکته نماند که غالب از روی وقت معین میگردد. برای اجرای این شرط دسته وحدت رو دعوت میکنیم. اینک دوستان عزیز، اشتراکیان دسته وحدت به شرط برنامه پرداختند. اکنون میبینیم که آنها را ضرور است که باید زیر شعار یک کس برای همه برای یک کس اشتراک نمایند. اصلا میگوید ببینید که بسیار ماهرانه شناوری کرده ایستادند. الکی 2 نفر به خط مرا حاضر شد، نفر سوم رو میبینید. دوستان عزیز، در شرط دوم برنامه دسته وحدت شرط را در مدت 20 تا 20 ثانیه اجرا نمود. توجه میکنیم با مهارت دسته سومون. اینک دوستان عزیز، اشتراکیان دسته سومون رو ببینیم اکنون چگونه آنها شناوری میکنند. آنها رو ضرور است که باید در این شرط حدی اقل توانند که اونها رو استعداد خود رو با تمام نشان بدهند. آنها هم نیز خیلی خوب شناوری کرده ایستادند. زودتر باشید. نفر اولین الکی به خط مره حاضر شد. نفر دوم، نفر سوم رو میبینیم. اون رو ضرور است که باید زودتر به خط مره حاضر شود. نتیجه نشان داده دسته سومون در شرط دوم برنامه که شناوری به طرز آزاد بود 380 ثانیه را تشکیل داد. نوبت دسته استقلال فرا رسید. اینک بینندگان گرامی، با اشاره داور دسته استقلال شرط را اجرا میکند. بار دیگر یادرس میشم که شناوری به طرز آزاد است. آنها باید آزادانه زیر آب شنا کنند و از همه مقصدی اساسی هر یک دسته این هر چیز زودتر به خط مره حاضر شدن است. نفر اولین آمده رسی، نفر دوم و نفر سوم تلاش کرده ایستاده است. نتیجه نشان داده دسته استقلال 25 و 48 ثانیه را تشکیل داد. بالاخره در این شرط دسته وحدت دستمالا گردید. در شرط دومی برنامه تنها هنر شناوری اشتراکچیان سنجیده شد. گرچنده دسته استقلال نسبت به تیم وحدت نتیجه پستر نشان داده باشد هم، لیگ از حساب گرفتن امتیازهای لازمه در شرط اول موقعش را در صدر جدول نگاه داشت. دسته وحدت نیز 19 امتیاز را صاحب شد. قابلیت خوب ایستادگی داشتن زیر آب یکی از مشق‌های دائمی شناوران است. طور می‌بینید در شرط سوم برنامه قابلیت ایستادگی اشتراکیان زیر آب سنجیده می‌شود. برای اجرای این شرط دسته وحدت آماده است که شرط را آغاز نماید. دوستان عزیز، اینک با شک داور اشتراکیان زیر آب شدند. اکنون 3 نفر اشتراکیان از دسته وحدت شرط را شروع نمودند و زیر آب قابلیت ایستادگی آنها سنجیده می شود. رستم، فرهمند، مرشد شرط را اجرا کرده ایستادند. 2 نفر از آب بیرون شد. نفر سوم حالا هم شرط را ادامه داده ایستادند. احسن آفرین میگوییم. هر کس میتواند که تا مدت طولانی زیر آب ایستادگی نماید. آفرین میگوییم. طور مشاهده نمودیم در شرط سوم برنامه اشتراکیان زیر آب قابلیت ایستادگی خود را نشان دادند. دسته وحدت توانست مدت 29 ثانیه زیر آب ایستادگی نماید. اینک با شک داور اشتراکیان دسته سومون و شرط برنامه پرداختند. اکنون می‌بینیم که زیر آب چقدر ایستادگی می‌نمایند. احسن می‌بینیم، خیلی خوب. هر سه آنها زیر آب ایستادگی می‌کنند. اولیش محمد یوسف از آب بیرون شد و اشتراکی دوم نفر سوم رو می‌بینید. دوستان عزیز، مدت طولانی احسن میگوید. ببینید که خیلی مدت طولانی زیر آب ایستادگی نمود اشتراکی دسته سومون. نتیجه نشان داده دسته سومون 32 و 56 ثانیه رو تشکیل میدهد. توجه میکنید با مهارت دسته استقلال.
инак дӯстони азиз, иштирокчиёни дастаи Истиқлол Юсуф Муҳаммад Али зери об шуданд. акнун мебинем ки то кадом андоза аз удаи иҷрои шарт ба хубӣ мебароянд. аллакай ду нафар аз об берун шуд, нафари дигар мондааст. Али зери об аст. Али метавонад ки дастаро ба мағлубият ё ин ки ғолибият душор намояд. ҳама ҳола аз Али вобастагии зиёд дорад. ҳасан мегӯяд, бибинед ки хеле хуб дастаи Истиқлол тавонист ки зери об муддати 42 сония истодагарӣ намояд, ки аз ҳама натиҷаи беҳтарин миёни дастаҳо ба ҳисоб меравад. ҳамин тавр дар ин шарт ғолибияти софро ба даст овард. дар шарти сеюми барнома қобилияти истодагарии иштирокдорон зери об санҷида шуд. дар ин шарт иштирокчиёни дастаи Истиқлол хуб истодагарӣ намуданд. аниқтараш муддати 29 сония зери об истоданд. дастаи Ваҳдат бо 27 имтиёз дар зинаи дуюм ҷойгир аст. дастаи Сомон ба мисли пештара дар хатти сеюми ҷадвал ҷойгир аст. дӯстони азиз, ҳоло мо дар баландӣ 15 метр қарор дорем, ки баландии аттраксион 15 метр аст, дарозиаш бошад 30 метрро ташкил медиҳад. иштирокчиёнро зарур аст ки бояд бо суръати баланд поӣ шуда ба хатти марра бояд бо суръати баланд шино карда ҳозир шаванд. ҳоло иштирокчиёни дастаи Ваҳдат омода ҳастанд ки шартро иҷро намоянд. инак дӯстони азиз, бо ишораи довар шарти чоруми барома оғоз гардид. акнун мебинем ки иштирокчиёни дастаи Ваҳдат бо суръати баланд зери об шуданд. аз аттраксион поин шуда дар зери об шино мекунанд. онҳоро зарур аст ки бо суръати баланд ба хатти марра ҳозир шаванд. аллакай ду нафари онҳо ҳозир шуд. нафари сеюмро мебинем. дастаи Ваҳдат шартро дар муддати 19 сония иҷро намуд. таваҷҷӯҳ мекунед ба истеъдоди дастаи Сомон. инак иштирокчиёни дастаи Сомон шартро иҷро мекунанд. акнун мебинем ки чӣ гуна аз удаи иҷрои шарт мебароянд. онҳо зарур аст ки зудтар ҳаракат намоянд. зудтар бошед ва ҳар се онҳо як хел ҳаракат карда ба хатти марра ҳозир мешаванд. аҳсан мегӯем ба ҳар се онҳо. натиҷа нишондодаи дастаи Сомон 20 сонияро ташкил дод. навбати дастаи Истиқлол фаро расид. инак иштирокчиёни дастаи Истиқлол ба шарти барома пардохтанд. аз баландии аттраксион, яъне аз баландии 15 метр поин шуда дар зери об онҳо ҳаракат карда истоданд, шиноварӣ карда истоданд. яке аз қоидаҳои шарти барома ин ҳарчи зудтар шиноварӣ кардан дар зери об ва ба хатти марра ҳозир шудан аст. дастаи Истиқлол шартро дар муддати 21 сония иҷро намуд. билохира дар ин шарт дастаи Ваҳдат дастболо гардид. пас аз интиҳоёбии шарти чорум дар ҷадвал тағйирот ба назар нарасид, чун пештара дастаи Истиқлол бо 37 хол пешсаф аст. тими Ваҳдат низ дорои 37 хол аст. тими Сомон дорои 34 хол буда дар хатти сеюми ҷадвал қарор мегирад. барномаи матн аз муассисаи давлатии маркази хизматрасонии обшорон идома дорад. инак расем ба шарти панҷуми барнома. дар шарти панҷуми барнома иштирокчиёнро зарур аст ки аз ин аттраксионе ки дар пасманзари мо қарор дорад, яъне шакли морпеш гирифтааст, бо таҷҳизотҳои махсуси расон поин шуда ба хатти марра бояд ҳозир шаванд. ғолиб аз рӯи вақт муайян мегардад. инак иштирокчиён бо ишораи довар шартро шурӯъ намуданд. акнун мебинем ки дар муддати чанд сония ба
нуқтаи муайяншуда ҳозир мешаванд. аттраксион шакли морпеч гирифтааст. аз ҳар як қабати он давр зада бо таҷҳизоти махсуси ёрасон иштирокчиён шартро иҷро карда истодаанд. аллакай дар қабати дуюми аттраксион қарор доранд иштирокчиён. ва акнун аз аттраксион берун шуданд. онро зарур аст ки иштирокчиёни дастаи ваҳдатро бо дастони худ ҳаракат карда зудтар ба нуқтаи муайяншуда бирасанд. дастаи ваҳдат шартро дар муддати 44 сония иҷро намуд. таваҷҷӯҳ мекунем ба маҳорати дастаи Сомон. инак дӯстони азиз, иштирокчиёни дастаи Сомон шартро иҷро карда истоданд ва акнун мебинем ки чӣ гуна шартро онҳо иҷро мекунанд. аз дастаи Сомон 2 нафар иштирокчиён ба шарти барнома пардохтанд ва акнун мебинем ки то кадом андоза азуда иҷрои шарт мебаранд. ва бинандагони гиромӣ, якбора дар ин навор се аттраксионро ба мо наворбардор Аслиддин Пиров нишон медиҳад ва онҳоро зарур аст ки ҳарчи зудтар ба хати марра ҳозир шаванд. аҳсан мегӯем, аҳсан мегӯем. натиҷаи нишондодаи дастаи Сомон 41.19 сонияро ташкил дод. навбати дастаи Истиқлол фаро расид. инак иштирокчиёни дастаи Истиқлол аллакай ҳаракат карда истоданд ва акнун мебинем ки 2 нафар аз дастаи Истиқлол иштирокчиёни ин шартро иҷро карда истоданд. албатта 2 нафар иштирокчиёни беҳтарин барои рақобат дар ин шарт иштирок карда истоданд. фоидаи шарт ҳамин аст ки дӯстони азиз, аз таҷҳизот бояд онҳо наафтида ҳаракат намоянд ки ба хати марра бирасанд. зудтар бошед, сурати худро баландтар намоед. дастаи Истиқлол шартро дар муддати 42 сония иҷро намуд. билохира дар ин шарт дастаи Сомон даст боло гардид. дар шарти панҷуми барнома ҳам тағйирот ба назар нарасид. дастаи Истиқлол аз худ маҳорати баланд нишон дода шумораи имтиёзҳояшро ба 48 адад расонид. тими ваҳдат бо 45 имтиёз дар ҷойи дуюм қарор гирифт. дастаи Сомон мавқеашро тағйир надод. дар ҳоли ҳозир тими мазкур 44 хол дорад. дӯстони азиз ҳастем ба шарти ниҳоӣ барнома. дар шарти ниҳоӣ аз ҳар як даста як нафари иштирокчиёни беҳтарин бо таҷҳизоти махсуси ёрасон шиноварӣ карда ба хати марра бояд бирасанд. ҳоло аз дастаҳо Абдулло, Рустам ва Юсуф омода ҳастанд ки шартро иҷро намоянд. инак дӯстони азиз, иштирокчиёни даста аз ҳар як даста як нафари иштирокчиён Абдулло, Рустам ва Юсуф ба шарти барнома пардохтанд. акнун мебинем ки иштирокчии дастаи ваҳдат пешсафиро ба даст мегирад. Рустам пешсафӣ мекунад ва акнун мебинем ки иштирокчиёни дастаи ваҳдат ва Истиқлол пешсафиро аз даст медиҳанд. ва бинандагони гиромӣ, албатта бори дигар юдрас мешавем ки барномаи матин бо дастгирии раёсати кор бо ҷавонон ва варзишари Душанбе аз муассисаи давлатии маркази хизматрасонии обшорон манзури шумо гарда истодааст. дар маркази хизматрасонии обшорон тамоми шароитҳои мусоид фароҳам оварда шудааст, махсусан барои кӯдакону наврасон ки метавонанд ба ин макони зебо омада вақти холигии худро, яъне ки
خوشحال نموده، یعنی که ثمرانک در این مکان وقتی خود را سپری نمایند با استراحت و فراغت مشغول شوند. حوض‌های شناوری بخوف، بخطر و بی‌ضرر برای کودکان و نورسان در اینجا مهیا کرده شده است. بنابراین با شما نیز دوستان عزیز توصیه میدیم که با مرکز خدمت رسانی آبشاران بیایید و تابستان رو، یعنی فصل گرمای تابستان رو با تب بالیده سپری نمایید. اشتراکیان دسته وحدت استقلال حاضر شدند و اشتراکی دسته سامان هم آمده به خط مرا رسید. تماشابینان عزیز، چطور مشاهده نمودیم در شرط نهایی برنامه از هر یک دسته یک نفری اشتراکیان شناوری کردند و همینطور از میان آنها دسته وحدت اولی شده به خط مرا حاضر شد. шарти ҳалкунанда ба узви дастаи ваҳдат имкон дод то ба садри ҷадвал барояд тими мазкур шумораи имтиёзояшро ба 55 адад расонид. тими истиқлол бо 54 хол ба хати дуюми ҷадвал гузашт. дастаи сомон аз ибтидо то фарҷоми барнома мавқеашро дар зинаи сеюми ҷадвал нигоҳ дошт. بینندگان گرامی، پس از اجرای شرط‌های برنامه متین غالب و جایزه‌داران معین گردیدند. زینه سوم برنامه متین رو دسته سومون کسب نمود. احسن میگوییم به دسته سومون. و از جانب ریاست فوند با جوانان و بر شهر دوشنبه به هر یک اشتراکی مدال و دیپلم تقدیم می‌گردد. مدال و دیپلم‌ها را استاد ورزش جمهوری تاجیکستان اوی با جیوجیتسو و گرپلینگ محمد خوجه با اشتراکیان تقدیم می‌نماید. احسن میگوییم، یک کفوتی میزنیم. ما در برنامه متین سزاوار جای سوم شده. ما از جای گرفتگیمون راضی هستیم چون که جای سوم جای افتخاری است. شرط‌ها آسان بودن لیکن باید در این برنامه دست‌حوی کار کنیم. به همسالان خودم مصلحت ندهیم که به دریاها نروند، بیایند در اینجا اشتراک کنند. اینجا جای به خطر است. زینه دویمی برنامه متین رو دسته استقلال کسب نمود. احسن میگوییم به دسته استقلال. توانستند که در برنامه امروزه متین مقام دویم رو از آن خود نمایند. آفرین میگوییم. میخواستم که در برنامه متین جای اول را گیرم و نتوانستم جای دوم را سزاوار گشتیم و ما از جای خود ناامید نیستیم و میخوایم که در برنامه آینده جای اول را سزاوار گردیم. برای ما مرکز آبشاران خیلی مقبول و همه شرایط ها معین است. طبق نتیجه گیری هیئت حکمان، قهرمان برنامه امروزه متین دسته وحدت گردید. احسن میگویم به دسته وحدت که توانستند امروز در برنامه متین عنوان قهرمانی را مال خود نمایند. آفرین میگوییم. در هر یک شرط برنامه فعال بودند، توانستند که از روزه اجرای شرط‌ها به خوبی برآیند. در برنامه متین اشتراک کردیم و ما برنامه خیلی معقول شد. ما کوشش کردیم سزاوار جای اول شدیم.
мо дар маркази обшорон ҳам шиноварӣ кардем ва ҳам истироҳат кардем ва ҳамсолони худамро маслиҳат медиҳем ки ба ин ҷо омада овозӣ кунанд ва бехатар аст. бинандагони гиромӣ, ин буд барномаи матин ки бо дастгирии раёсати кор бо ҷавонон ва варзиши шаҳри Душанбе аз муассисаи давлатии маркази хизматрасонии обшорон бо дастпарварони федератсияи санъати муҳорибаҳои омехта манзури шумо гардид. бовари комил дорем ки барномаи имрӯзаи матин ба шумо низ писанд омад. хайр, то барномаи оянда.